السلام عليكم ورحمة الله وبركاته. أعتقد كنز اليوم ما عندي فكرة، بس إنه استناكم أنتم اللي تعطوني فكرة. شوفوا، أنا عندي فكرة في راسي إنه أنتم تختارون إيموجي. مثلا مثال، بنت اختارت إيموجي وحطت اسمها، مثلا هذه واسمها نوف، مثال يعني. okay، أحط هنا، okay، مثلا نحط، okay، بحطه هنا. وبعدين طلبت البنت، راح اخذ اول شي الالوان. لا، مرة كبير كذا. okay. ما ادري ايش. okay، خلاص، بسكت. ايوه، okay. المهم الحين راح ادمج الالوان مع بعض. يا الحقوني، وطلع لي هذا اللون اللي ما ادري شو اسمه. okay، بعدين راح اخذ هذا اللون، راح اخذ هذا اللون، ايوه، okay، اسمه نفس، والون فيه هذا الايموجي. بعدين ابدا كذا ارسم زخارف. okay، لكن okay، ارسم زخارف. ما ادري ايش دخل الزخارف اللي هنا، بس برسم زخارف. بعدين مثلا قلنا لكم مثال ان اللي طلبت اسمها نوف، ما راح اكتب نوف كذا، يعني بروح الكتابة ونوف، بعدين يا ارسم هي الايموجي حقه احطه هنا او لا، ما احس، لا لا، ما بحطه. وبس والله، يعني تكون القائمة اللي ما ادري ايش فايدتها، وبس كذا. يلا يلا، الحين استنى استنى طلباتكم. يلا.